آهن سائين. گيت مليا ۽ ديپ جليا ٿي تارن جهڙي رات. گيت مليا ۽ ديپ جليا ٿي تارن جهڙي رات. خزان ختم ٿي بهار ايندي هر رات پٺيان پھر بھار. منهنجي ٽاپڪ جو موضوع آهي ڀارت ۾ سنڌي ٻولي جو بچاء ۽ اوسر. عرب سياح البيروني 1030 عيسوي جي تصنيف ڪتاب الهند موجب سنڌ ۾ اسلام جي آمد کان اڳ اتان جي سرڪاري ٻولي سنڌي هئي، جا زندگيء جي هر شعبي ۾ استعمال ٿيندي هئي. اها ٻولي نه صرف ڳالهائي ويندي هئي، پر ان سان گڏوگڏ لکڻ ۽ پڙهڻ لاء پڻ استعمال ۾ ايندي هئي. جيتوڻيڪ ان وقت سنڌيء لاء مختلف لپيون رائج هيون. اسلامي دور حڪومت ۾ سنڌ جي سرڪاري زبان عربي رهي. ان بعد سما ۽ سومرا پاڻ سنڌي هئا. پر ايران ۽ افغانستان جي سلطنتن آڏو سرخرو ٿيڻ لاء سنڌ جي سرڪاري زبان فارسي ڪئي وئي. جيتوڻيڪ سنڌي زبان جي ڪجهه چاهڪن فارسي سان گڏوگڏ سنڌي ٻوليء لاء پنهنجي چاهت پڻ برقرار رکي. اهڙين شخصيات ۾ قاضي قادن، اسحاق آهنگر ۽ مخدوم احمد ڀٽي نمايان آهن. سن 1520 عيسوي ۾ ٺٽي شهر ۾ ارغونن جي آمد ٿي. هو 10 ڏينهن پوري ٺٽي شهر کي لٽيندا، ڪٽيندا ۽ تاراج ڪندا رهيا، باوجود ان جي ته اهي پڻ مسلمان هئا. ان سبب ئي ارغونن ۽ ترخانن جي دور کي سنڌ ۾ ظلم ۽ ڏاڍ وارو دور ڪري چيو ويندو آهي. بعد ۾ دهلي جي مغل حڪومت 1591 عيسوي ۾ سنڌ ملڪ کي سڌو سنئون پنهنجي تسلط هيٺ آندو ۽ مقرر ڪيل گورنر معرفت سنڌ تي راڄ قائم ڪندا رهيا. 1679 عيسوي ۾ سنڌ ڪلهوڙن جي هٿ هيٺ آئي، جا تقريباً 1783 عيسوي تائين قائم رهي. پوء ٽالپرن سنڌ تي قبضو ڪيو. اهي بلوچ هئا، جن جي دور حڪومت کي انگريزن 1843 ۾ ختم ڪيو. دراصل سنڌ لاء انگريزي دور حڪومت هڪ آسماني رحمت ثابت ٿي. 1851 عيسوي ۾ ان وقت جي سنڌ جي ڪمشنر سر بارٽل فريئر هڪ حڪم نامو جاري ڪيو، جنهن هيٺ سڀني سرڪاري عملدارن لاء سنڌي زبان جي ڄاڻ لازمي ٺهرائي وئي. اسسٽنٽ ڪمشنر بي هيٺ هڪ ڪاميٽي جوڙي وئي، جنهن کي سنڌي ٻولي لاء هڪ مقرر رسم الخط جوڙڻ جو ڪم سونپيو ويو. ان ڪاميٽي جي ٻين ميمبرن ۾ راء بهادر نارائڻ جگناٿ ويد، ديوان پرٿوراج رامچنداڻي، ديوان اڌارام ميرچنداڻي، ديوان ننديرام ميرا، ايڇ ايلس جي رهنمائيء هيٺ مرزا صادق علي بيگ، ميان محمد، قاضي غلام علي ۽ ميان غلام حسين شامل هئا. 1853 عيسوي ۾ انهن سڀني گڏجي عربي رسم الخط جي 29 حرفن کي وڌائيندي 52 حرفن تائين پهچايو ۽ مخصوص سنڌي آوازن لاء عربي ٻوليء جي حرفن ۾ اضافو آندو ويو. سنڌي زبان جي مقرر لپي تيار ٿيڻ سان ڪيترا نوان اسڪول کوليا، سنڌي ڪتاب لکيا ويا، سنڌي. ايڊيٽنگ پريس جو بنياد پيو ۽ ڏسندي ئي ڏسندي انيڪ سنڌي ڪتاب ڇپجڻ هيٺ آيا. شروع وارو سنڌي ادب گهڻي قدر گجراتي، اردو، انگريزي ۽ فارسي ڪتابن جي ترجمن تي مشتمل رهيو. تقريباً 1150 سالن کان پوء سنڌي ٻوليء کي هڪ وار ٻيهر سنڌ جي سرڪاري ٻولي بڻجڻ جو حق مليو. انگريزن سنڌ ۾ مذهب.